لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. شۇنداق، جۇڭگو كومپارتىيەسى جۇڭگو خەلقىنىڭ قەدىر-قىممەتنى قەدىرلەش ھوقۇقلىرىنى تارتىپ ئالدى. بۇ نامايىشلار داۋامى جۇمۇ. بۇ نامايىشلار سەھىيە ساغلاملىق كىرىزىسى ئەمەس، بەلكى كىشىلىك ھوقۇق كىرىزىسىدۇر. سېناتور ماركو روبىيو ۋە ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت سۆزىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقى باتۇرلۇق بىلەن ئەركىنلىك دەپ توۋلاۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا جۇڭگو خەلقىنى قەتئىي قوللىشى كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا ئىستىخبارات كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى، سېناتور ماركو روبىيو، ئاۋام پالاتا ئەزاسى تام لەنتوس، كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى كرىس سمىت، دۆلەت مەجلىسىنىڭ بۇ ئىككى نەپەر ئەزاسى ئۇزۇن يىللاردىن بېرى جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە دىققەت قىلىپ كەلدى. كۆپ تۈرلۈك جۇڭگو، شىنجاڭ، جۇڭگو تىبەت ۋە خوڭكوڭ قاتارلىق رايونلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرىغا مۇناسىۋەتلىك قانۇن لايىھەلەر ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جۇڭگو دائىرىلىرىنىڭ نۆلگە چۈشۈرۈش سىياسىتى كەلتۈرۈپ چىقارغان كەڭ كۆلەملىك ئاممىۋى نامايىش ھەرىكىتى توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ھەر قانداق كىشىنىڭ تىنچ يول بىلەن نامايىش قىلىش ھوقۇقى بار. تۈنۈگۈنكى خەۋىرىمىز ئايرىم، ما بۈگۈن ئەمدى دۆلەت مەجلىسى توغرىسى خەۋەرنىڭ قاتارىدا كەپتۇ. يەنە ئاڭلىۋېتىڭلار، ۋەتەنداشلار. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىك كومىتېتى ئىستراتېگىيەلىك ئۇچۇر ئاخبارات ماسلاشتۇرغۇچىسى جون كاربى مۇنداق كۆرسەتتى: بىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تىنچ يول بىلەن نامايىش قىلغۇچىلارغا يەتكۈزىدىغان ئۇچۇرىمىز ئوخشاش. كىشىلەرنىڭ ئۆزلىرى مەسىلە بار دەپ قارىغان سىياسەتلەرگە يىغىلىپ، توپلىنىپ، نارازىلىق بىلدۈرۈش، قارشىلىق بىلدۈرۈش ھوقۇقلىرىغا يول قويۇلۇشى كېرەك. جون كوربى تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئاقساراي جۇڭگودا داۋاملىشىۋاتقان نارازىلىق نامايىش ھەرىكەتلىرىگە يېقىندىن دىققەت قىلىدۇ. بىز داۋاملىق ئورنىمىزدىن تۇرۇپ، تىنچ يول بىلەن نامايىش قىلىش ھوقۇقلىرىنى قوللايمىز. بىز بۇ ئىشقا يېقىندىن دىققەت قىلىۋاتىمىز. بۇ ئىش قانداق تەرەققىي قىلىدۇ، قاراپ تۇرۇۋاتىمىز، دەپ كۆرسەتتى باياناتچى جون كاربى. داۋاملىق دۆلەت مەجلىسىدە جۇڭگو مەسىلىسى بويىچە قاتتىق مەيدان قوللىنىپ كەلگەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى سېناتور تەد كرۇز ھەپتىنىڭ بىرىنچى كۈنى يازما بايانات ئېلان قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇس جەريانىدا قىلغان ھەر خىل ھەرىكەت، ھەددى-ھەرىكەت قىلىقلىرىنى تەنقىد قىلدى. ئالدىمىزدىكى بىرىنچى ئايدا يېڭى دۆلەت مەجلىسىدە ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەيدىغان ئاۋام پالاتا ئەزاسى مايكل ماككاۋېل ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ مەنپەئەتىگە ۋەكىللىك قىلىدۇ. شى جىنپىڭ ئۇتوپىيەلىك ھۆكۈمرانلىقنى تىكلىمەكچى بولسا، قارشى ئېلىنمايدۇ. مايكل ماككاۋېل باياناتنىڭ ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا نارازىلىق بىلدۈرۈپ نامايىش قىلغۇچىلارنىڭ نامايىشى پۈتۈن يەر شارىنىڭ دىققىتىنى ئۆزىگە تارتتى. نۇرغۇن كىشىلەر ھەيران قالدى ۋە بۇ نامايىشچىلارغا ئاپىرىن ئوقۇدى.